علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرݨ تساں ٹھیک ہوسو۔ تے ویورز، اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں ہک زبردست چیز کہ ساݙیاں لکڑیاں دے وچ ماکھی آ ٻیٹھی ہے۔ کجھ لوک ویسے شہد دی ماکھی توں ݙردے وی ہن، تے اساں تہاکوں ݙکھیندے ہیں کہ کیویں او مطلب شہد دے چھتے توں مکھی توں، مطلب او بڑی زہریلی مکھی ہوندی ہے، لڑ ویندی ہے۔ تاں مطلب اوندے توں کیویں حاصل کیتی ویندی ہے، بڑی زبردست ویڈیو، انٹرسٹنگ ویڈیو ہے، سارے ݙیہدے پئے ہوسو۔ تے ماشاءاللہ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں ضرور دبیسو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے کول ضرور آوے۔ تاں آؤ اساں تہاکوں بیک کیمرے دی جانب گھن کے ڄلدے ہیں، تاں تہاکوں ݙکھیندے ہیں۔ مہربانی کریسو، ساݙی سپورٹ ضرور کریسو۔ تے شہد دی مکھی توں ویسے ݙرے وی نہ کرو، ݙیکھو کہ اساں کتنے پیار نال اوکوں حاصل کرینے ہیں اور اوکوں لہینے ہیں۔ اے ݙیکھو۔ ویورز، تساں ݙیکھ سڳدے ہو کہ بڑے زبردست طریقے نال، کتنے پیارے انداز نال او اپݨا گھر بݨایا ہوئے انہاں لکڑیاں دے وچ۔ مطلب اے لکڑیاں ݙیہدے پئے ہو کہ بالکل بہت ہی خوبصورت جگہ ہے۔ تساں وی من ویسو کہ ݙیکھو، محنت تاں لڳدی ہے نا گھر بݨانے، تاں ساکوں چاہیدے کہ اساں جس ٹائم مکھی حاصل کروں تاں اساں ایندا تلواں جیڑھا ٻچیاں والی جگہ او نہ بھنوں۔ تاں اے مکھی اساں مطلب لہا کے ݙیکھو ہݨ مطلب حاصل کریندے پئے ہیں۔ تاں جیڑھا پکھا ہے پیا، اے تھوڑی مشکل جگہ تے ٻیٹھی، لکڑی کپݨی پئے ڳئی ہے۔ تاں جیڑھی او ݙکھائی سے نا، اوکوں تھوڑی ہالے ݙو چار ݙینہہ مطلب دیر ہے پئی، اوندی مکھی ہالے شہد پورا کونی بݨایا، تاں او کونی سے لائی۔ اوندا گھر ضائع نہ کریسوں اساں، ضائع کرݨا وی نہیں چاہیدا۔ تاں ماشاءاللہ بہت زبردست اور خالص شہد ہے پئی دیہات دے علاقے دی۔ تاں تہاکوں ݙکھینے اساں کہ اساں ولا ایکوں کیویں کیویں مطلب او کرینے ہیں۔ ݙیکھو ویورز، اساں ہݨ ایکوں نا کپڑے دے وچوں چھاݨ کے، مطلب جیڑھا ایندا کوئی کچرا وغیرہ ہے او سائیڈ تے نکل ونڄے، تاں خالص بݨ کے آ ونڄے۔ کپڑے چھاݨ کے اساں ایکوں بوتل دے وچ پیندے پئے ہیں تے اساں مطلب ولا دوا وغیرہ کیتے، مطلب کہیں کوں کھانسی لڳ پوندی ہے یا کوئی ٻیا مطلب ایسی وی ڈھیر علاج کیتے کمیں آندی ہے تاں گھر وچ کھڑینے ہیں، ولا کمیں آ ویندی ہے، یا کہیں دوست وغیرہ کوں وی چاہیدی ہوندی ہے تاں اوکوں وی ݙے ݙیندے ہیں اگر زیادہ ہوندی ہے تاں۔ تاں کہیں دا چلو فائدہ تھی ویندا ہے، اس وجہ تے کھڑا ݙیسوں بوتل ہی پا کے۔ مہربانی کریسو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں ضرور دبیسو، تہاݙی مہربانی ہوسی۔